ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى بارلىق ئەزىز كۆرۈرمەنلىرىمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيىسىنىڭ ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن پروگرامما رىياسەتچىسى بەختىيار ئۆمەر. ئەزىز كۆرۈرمەنلىرىمىزنىڭكى سۆھبەتنى كۆرۈش جەريانىدا قانىلىمىزغا ئەزا بولۇشنى ۋە ھەمبەھىرلىشىشنى ئۇنتۇپ قالماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمىز. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندى بىلەن سۆھبەت بولىدۇ. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندى. رەھمەت، خوش بولدۇق. بۈگۈنكى سۆھبىتىمىز قۇرۇلتاي تەرىپىدىن پىلانلىنىۋاتقان جەنۋەدىكى ب د ت باش شتابى ئالدىدا بولىدىغان زور نامايىش ھەققىدە بولىدۇ. شۇڭا دولقۇن ئەيسا ئەپەندىنى بۈگۈن جىددىي بۇ سۆھبىتىمىزگە تەكلىپ قىلدۇق. ئەمىسە دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئەمدى سۆھبەتكە رەسمىي قايتىپ كەلسەك، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندى، يەكشەنبە كۈنى ئۆتكۈزۈلگەن قۇرۇلتاي ئىجرا كومىتېتىنىڭ كېڭەيتىلگەن يىغىنىدا ب د ت ئالىي كومىسسارىنىڭ شەرقىي تۈركىستانغا مېڭىشتىن بۇرۇن ب د ت ۋەكىللىرىگە چاقىرىق قىلىپ، زور بىر نامايىش ئۆتكۈزۈشنى پىلان قىپسىلەر. بۇ يىغىندا قارار ئېلىنىپتۇ. بۇ نامايىش قاچان، نەدە ئۆتكۈزۈلىدۇ؟ بۇ نامايىشنى ئۆتكۈزۈشنىڭ سەۋەبى نېمە؟ بۇ توغرىلىق كەڭ جامائەتچىلىكىمىزگە بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز، رەھمەت. كۆپ رەھمەت، ئاۋۋال بۇ پروگراممىغا مېنى تەكلىپ قىلغانلىقىڭىز ئۈچۈن. مەسىلىگە كەلسەك، دېگىنىڭىزدىكىدەك، ئۆتكەن يەكشەنبە كۈنىسى پۈتۈن مۇشۇ تەشكىلاتلار، دۇنيا قۇرۇلتىيى تەركىبىدىكى تەشكىلات رەھبەرلىرى بىلەن ۋە دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى بىلەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ 6 ھەپتىدە بىر قېتىم ئېچىلىدىغان ئىجرائىي كومىتېتى كېڭەيتىلگەن يىغىنىنى ئۆتكۈزۈپ، بۇ يەردە بىر قانچە مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. بۇنىڭدىكى مۇھىم مەسىلىلەردىن بىرى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارى مىشېل باچلېر خانىمنىڭ شەرقىي تۈركىستانغا زىيارىتى مۇناسىۋىتى بىلەن شۇ زىيارەتتىن بۇرۇن پۈتۈن ئۇيغۇر دىياسپوراسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارلىق ئىشخانىسىنىڭ ئالدىغا توپلىنىپ، بىر كەڭ كۆلەملىك نامايىش ئۆتكۈزۈپ، ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇ تەلەپلىرىنى، ئىستەكلىرىنى ئۇلارغا بىلدۈرۈشنى مەقسەت قىلغان بىر نامايىش. بۇ نامايىش پىلانىمىز، ھازىرقى پىلانىمىز 5-ئاينىڭ 13-كۈنىسى، جۈمە كۈنىگە توغرا كېلىدۇ. بۇ كۈننى تاللىشىمىز، چۈنكى بۇ خانىمنىڭ شەرقىي تۈركىستانغا بولىدىغان زىيارىتىنىڭ كۈنى تېخى ئېنىق ئەمەس. بۇ مەسىلىدە بىز مۇناسىۋەتلىك ئۆزىمىزنىڭ ئالاقە ۋاسىتىلىرى ئارقىلىق ئۇچۇر ئىگىلەشكە تىرىشىۋاتىمىز، ئەمما بەلكىم ئۆزلىرىمۇ تېخى، بەلكىم خىتاي بىلەن بولغان بۇ زىيارەتنىڭ كۈن تەرتىپى، ۋاقتى مەسىلىسىدە تولۇق پىكىر بىرلىككە كېلەلمىگەن ئەھۋاللارنىڭ بارلىقى ھەققىدە خەۋەر ئالدۇق. ئەمما 5-ئاينىڭ ئاخىرقى ھەپتىلىرىگە توغرا كېلىشى مۇمكىن دېگەن بىر پەرەزنى قىلىشىۋاتىمىز. شۇنىڭغا بۇ نامايىشنى باچلېر خانىمنىڭ زىيارىتىدىن بۇرۇن ئورۇنلاشتۇرۇلۇشىمىز زۆرۈر. شۇنىڭغا بىز جۈمە كۈنىنى تاللىدۇق. چۈنكى شۋېتسارىيەدە شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ سانى بەك ئاز. شۇنىڭغا ياۋروپانىڭ باشقا دۆلەتلىرىدىن ۋە دۇنيانىڭ خالىسا باشقا دۆلەتلىرىدىنمۇ كېلىپ بۇنىڭغا قاتنىشىشى زۆرۈر. شۇنىڭغا جۈمە كۈنىسى بۇ نامايىشنى قىلساق، نەچچە مىڭ كىلومېتىر يول مېڭىپ كېلىدۇ ئۇ يەرگە. يەنە قايتىدىغان گەپ، شەنبە كۈنىسى دەم ئېلىش بولغاچقا، ۋەتەنداشلىرىمىزنىڭمۇ بۇ نامايىشقا قاتنىشىشى ۋە كېيىنكى ئىش كۈنلىرى دەم ئېلىشنىمۇ نەزەردە تۇتقان ھالدا، 5-ئاينىڭ 13ى ئۇيغۇنكەن دېگەن پىكىر بىرلىكىگە كەلدۇق. بۇ نامايىش شۇ دېگىنىمىزدەك 5-ئاينىڭ 13-كۈنىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ھېلىقى بىر پۇتى چېقىلغان ئورۇنداق بار، سىمگىسى. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مەيدانى دەپ ئاتايدۇ ئۇنى، Place de Nation. شۇنىڭ ئالدىدا توپلىنىپ، ئۇ ياقتا توپلانغاندىن كېيىن، ئۇ ياقتىن ئانىڭدىن كېيىن ۋىنستون پەلەس دەيدىغان بىر ئالىي كومىسسارنىڭكى ئىشخانىسى بار، مەيدان بار، كۆلنىڭ بويىدا. شۇ يەرگە قاراپ ماڭىمىز ئەمدى. مېڭىپ، تەقرىبەن بىر 40 مىنۇت ئەتراپىدا ياكى 1 سائەت ئەتراپىدا جەنۋەنىڭ كوچىلىرىنى ئايلىنىپ، شۇ مەيدانغىچە مېڭىپ، ئانىڭدىن كېيىن ئۇ يەردە ئالىي كومىسسار ئىشخانىسىنىڭ ئالدىدا نۇتۇقلار بولىدۇ، ئۆزىمىزنىڭ تەلەپ پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويىمىز ۋە بىر خەتمۇ تەييارلايمىز. ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ رەھبەرلىرىنىڭ، تەشكىلاتلىرىنىڭ ئىمزالىرى بىلەن ۋە ئۇيغۇر خەلقىنىڭ ئارزۇلىرىنى ئەكس ئەتتۈرگەن ئۇ خەتنى بىز كامپ شاھىتلىرى بىلەن بىللە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ بۇ ئالىي كومىسسارغا تەقدىم قىلماقچى. ھازىرقى پىلان مۇشۇ. ئەمدى بۇ قېتىمقى نامايىش پەۋقۇلئاددە مۇھىم. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھازىرغىچە باش كاتىپى بولسۇن، ئانتونىيو گۇتېر ئەپەندىم بولسۇن، بۇ شەرقىي تۈركىستاندىكى كامپ باشلانغىلى، ئىرقىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتقىلى 5 يىلدىن ئاشتى، 2017دىن ھېسابلىساق. ھازىرغىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي قۇرۇلتىيىدا بولسۇن، بىرەر قېتىممۇ بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە بىر جىددىي مۇزاكىرە بولمىدى. كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ يىغىنىدا بولسىمۇ، كۆپ ئوتتۇرىغا قويۇلدى، دۆلەتلەر ئوتتۇرىغا قويدى، نۇرغۇنلىغان دۆلەتلەر كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭكى يىغىنلىرىدا بۇ مەسىلىنى، ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. ئەمما مەخسۇس بىر جىددىي ئومۇمىي يىغىن چاقىرىش ئارقىلىق بۇ مەسىلە تېخى كۈن تەرتىپ بولمىدى. بىز بۇنىڭ ئۈچۈن جىق ھەرىكەت قىلدۇق. ئەمما خىتاينىڭ ئۇ يەردىكى قولىنىڭ ئۇزۇنلۇقى ۋە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى بۇ كىشىلىك ھوقۇق كېڭىشىگە ئەزا 48 دۆلەت بار. بۇ دۆلەتلەر قىتئەلەر بويىچە تەقسىم قىلىنغان بولغاچقا، ئافرىقا، ئاسىيادىكى ۋە لاتىن ئامېرىكىسى بىر قىسىم دۆلەتلەر خىتاينىڭ تەسىرى ئاستىدا بولغانلىقى ئۈچۈن 16 دۆلەت بىرلىكتە بۇنداق بىر جىددىي يىغىن چاقىرىش تەلىپىنى ئوتتۇرىغا قويۇش كېرەك. 48 دۆلەتنىڭ، ياۋروپا، ئامېرىكادىكى دۆلەتلەر، كېڭەشكە ئەزا دۆلەتلەر بىزنى قوللىغان بولسىمۇ، ئەمما ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر قىسىم ئىنسان ھەقلىرى ۋەزىيىتى ناھايىتى ناچار بولغان بىر قىسىم دۆلەتلەر خىتاي بىلەن ھەمكارلىشىدۇ داۋاملىق ئۇ يەردە. شۇنىڭغا بۇ جەريان تاماملانمىدى ھازىرغىچە. ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ ئىشخانىسى مۇشۇ ئۆتكەن يىل 9-ئايدا ئۇيغۇرلار ھەققىدىكى دوكلاتنى پۈتتۈرگەنلىكىدىن خەۋىرىمىز بار. ھەتتا 10-، 11-ئايلاردا بۇنى ئېلان قىلىشنى ئۈمىد قىلغانتۇق. ئەڭ ئاخىرىدا 12-ئايدا ئۇيغۇر سوتىدىن كېيىن، لوندوندا بولغان ئۇيغۇر سوتىدىن كېيىن بۇنى ئېلان قىلىشنى، يېڭى يىلدىن بۇرۇن ئېلان قىلىشنى ئارزۇ قىلغان. ئەمما ھازىرغىچە مانا ئوتتۇرىدىن 5-6 ئاي ئۆتتى، ئېلان قىلىنمىدى. شۇنىڭغا بۇ دوكلاتنىڭ چوقۇم ئېلان قىلىنىشى كېرەك. بۇ دوكلات ھەتتا باچېلېت خانىمنىڭ شەرقىي تۈركىستان زىيارىتىدىن بۇرۇن ئېلان قىلىنىشى كېرەك. ۋە ئۇ يەرگە بارغاندىن كېيىنمۇ بۇ خىتاينىڭ بەلگىلەپ بەرگەن كۈن تەرتىپى بويىچە ئەمەس، ئۆزىنىڭ بەلگىلىگەن كۈن تەرتىپى بويىچە ۋە ھېچقانداق چەكلىمىسىز بىر زىيارەت بولۇشى كېرەك. بۇ بىزنىڭ تەلىپىمىز، ئۇزۇن ئايلاردىن بۇيان، يىللاردىن بۇيان تەلەپ قىلىپ كەلگەن. يالغۇز بىزنىڭ ئەمەس، نۇرغۇن دېموكراتىك دۆلەتلەرنىڭ رەھبەرلىرىنىڭ تەلىپى مۇشۇ ۋە خەلقئارا تەشكىلاتلارنىڭ تەلىپى مۇشۇ. شۇنداق شەكىلدىكى بىر زىيارەت بولسا، بۇ تەرەپسىز، مۇستەقىل، ھەقىقىي ۋەزىيەتنى ئەكس ئەتتۈرگەن بىر زىيارەت بولىدۇ. ئەمما ئۇنداق بولماي، خىتاينىڭ ئورۇنلاشتۇرغان كۈن تەرتىپى بويىچە ئېلىپ بېرىلىدىغان بىر زىيارەت بولسا، بۇ زىيارەت بىزگە ئۈچۈن پايدىسى يوق، بەلكى خىتاينىڭ تەشۋىقاتىغا قۇربان بولىدىغان بىر زىيارەت بولۇشى مۇمكىن. مۇشۇنداق بىر ئەندىشىمىز بار. شۇنىڭغا بۇ دوكلاتنى ئېلان قىلىشقا قىستاش، بېسىم قىلىش ۋە بۇ زىيارەتنىڭ تەرەپسىز، ھەقىقەتنى ھەقىقىي تەكشۈرىدىغان بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئالىي كومىسسارلىقىنىڭ ۋە ياكى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ پىرىنسىپلىرى بويىچە، خەلقئارا قانۇن ئۆلچەملەر بويىچە ئېلىپ بېرىلىدىغان بىر زىيارەت بولۇشىنى تەلەپ قىلىش، مۇشۇنداق ئىككى مەقسەت بىلەن بۇ نامايىشنى ئورۇنلاشتۇرۇش، ئۆتكۈزۈش ناھايىتى مۇھىم، چۈنكى بۇ زىيارەتتىن بۇرۇن دەپ مۇشۇنداق بىر قارار قىلدۇق. كۆپتىن كۆپ رەھمەت. بۇ بىر نەچچە خىل تەلەپنى ئۆز ئىچىگە ئالغان ناھايىتى مۇھىم بىر نامايىشكە ئۇتۇقلۇق بولۇشىنى ئۈمىد قىلىمىز. شۇنىڭ بىلەن بىللە، مۇشۇ كامپ شاھىتلىرىمۇ BDT ئالىي كومىسسارى بىلەن بىللە ئۆز ياتقان كامپلارنى بىللە بېرىپ كۆرسىتىشنى تەلەپ قىلىپ، نامايىش قىلىشنى پىلانلاپتۇ. بۇنىڭدا بىر قىسمى ماڭا بىۋاسىتە تېلېفون قىلىپمۇ شۇ توغرۇلۇق ئۆزىنىڭ پىكىرلىرىنى، ھەرقانداق جاپادىن قورقماي، تەھدىتتىن قورقماي بىللە بارىدىغانلىقىنى بىلدۈردى. دېمەك، بۇ ناھايىتى مۇھىم، ھەرقانداق ئۇيغۇر ۋاقتىنى چىقىرىپ بېرىشقا تېگىشلىك بىر نامايىشكەن. بۇ نامايىشنى ئورۇنلاشتۇرغىنىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنداقتا يەنە بىر سوئال، بۇ نامايىشنىڭكى خىتايغا ۋە خەلقئاراغا كۆرسىتىدىغان تەسىرى قانداق بولىدۇ؟ بۇنىڭكى خەلقئارادىكى ئۇيغۇر داۋاسىغا بولغان ئەھمىيىتى قانداق؟ بىز قانداق نەتىجىلەرنى كۈتەلەيمىز بۇ قېتىمقى نامايىشتىن؟ بۇ توغرۇلۇقمۇ بىز قىسقىچە سۆزلەپ بەرسىڭىز رەھمەت. بۇ نامايىشنىڭ ئەھمىيىتى ئىنتايىن مۇھىم، چۈنكى ئۇ يەردە بىر ئىرقىي قىرغىنچىلىق يۈز بېرىۋاتىدۇ. بۇ قىرغىنچىلىق يۈز بېرىۋاتقىنىغا يۇقىرىدىمۇ دەپ ئۆتتۇق، 5 يىل، ھەتتا 6 يىل بولدى. ھازىرغىچە نۇرغۇنلىغان دۆلەتلەر سۈكۈتتە تۇرۇۋاتىدۇ. ھەتتا بىر قىسىم دۆلەتلەر خىتاينىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىگە ھەمنەپەس بولۇپ، خىتاينى قوللاۋاتىدۇ. 2019-يىلى تۇنجى قېتىم بۇ كامپ مەسىلىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دۆلەتلەر تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان ۋاقتىدا تۇنجى قېتىم 22 دۆلەت بىرلەشمە بايانات ئېلان قىلغان. كېيىن نۇرغۇنلىغان خەلقئارا مەتبۇئاتلارنىڭ چىقارغان، BBC بولسۇن، CNN بولسۇن، ئەل جەزىرە بولسۇن، مۇشۇنىڭغا ئوخشايدىغان دۇنيادىكى تەرەپسىزلىك بىلەن تونۇلغان خەلقئارادىكى مۇھىم تەشۋىقات قوراللىرىنىڭ ياكى تېلېۋىزىيونلارنىڭ، مەتبۇئاتلارنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىپ ۋە ياكى بولمىسا چەت ئەللەردىكى كامپ شاھىتلىرى ۋە ياكى قۇربان ئائىلىلىرى، تۇتقۇن قىلىنغانلار بىلەن ئېلىپ بارغان تەكشۈرۈشلەردىن كېيىن ئېلان قىلغان ھۆججەتلىك فىلىملىرى ۋە خىتاي ھۆكۈمىتىدىن مەلۇم سەۋەبلەر بىلەن پاش بولۇپ قاپ قالغان دوكلاتلار بولسۇن، ئۇچۇرلار بولسۇن ۋە شۇنداقلا مۇستەقىل تەتقىقاتچىلارنىڭ، ئاندرېا زېنزغا ئوخشايدىغان غەرب تەتقىقاتچىلىرىنىڭ خىتاينىڭ مەنبەلىرىدىن، تور بەتلىرىدىكى مەنبەلەردىن پايدىلىنىپ ئېلان قىلغان دوكلاتلىرى بىلەن بولسۇن ۋە شۇنداقلا كېيىن كامپ شاھىتلىرى چىققاندىن كېيىن، كامپ شاھىتلىرىنىڭ ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكەن قىسمەتلەرنى بىۋاسىتە ئاڭلىتىشى بىلەن بولسۇن، دۇنيانىڭ سۈكۈتى بۇزۇلۇپ، بۇ 2018-يىلى 14 دۆلەت بولغان 11-ئايدا، 2019-يىلى 22 دۆلەت چىققان، كېيىن بۇ 2021-يىلى 10-ئايدا 43 دۆلەتنىڭ ئورتاق ئىمزاسى بىلەن بۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ جازا لاگېرى مەسىلىسى ۋە ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى كۈن تەرتىپكە كەلدى. كېيىن 2021-يىلى 12-ئاينىڭ 9-كۈنى ئۇيغۇر سوتى ئۆزىنىڭ ئاخىرقى قارارىنى ئېلان قىلغاندىن كېيىن، بۇ، دېمەك، خىتاي بۇنى يوشۇرالمايدىغان بىر رېئاللىق ئوتتۇرىغا چىقتى. بۇ يەردە بىر خەلقئارا قانۇن بويىچە 18 ئايلىق ئۇيغۇر سوتىنىڭ تەكشۈرۈشى، 500دىن ئارتۇق كىشىنىڭ گۇۋاھلىقى، 80دىن ئارتۇق كىشىنىڭ سوتتا گۇۋاھلىق بېرىشى ۋە نەچچە ئون مىڭ، ھەتتا 100 مىڭ بەتكە يېقىن ماتېرىياللارنىڭ تەتقىق قىلىنىشى بىلەن، بۇ خىتاي ھۆكۈمىتىنى بەك چۆچۈتۈۋەتتى، بۇ ئېلان قىلىنغان قارار. شۇنىڭ ئۈچۈن خىتاي بۇ سوت مەھكىمىسىنى بولسۇن، ھازىرغىچە ئېلان قىلغان تەرەپسىز تەتقىقاتچىلارنىڭ دوكلاتلىرىنى بولسۇن، ھەممىسىگە ھۇجۇم قىلىپ، بۇلارنى ساختىلىق بىلەن ئەيىبلەپ، ئۆزىنىڭ بۇ جىنايىتىنى يېپىشقا ئۇرۇنۇپ كەلدى. ئەمدى ھازىرغىچە بۇ جىنايەتنى يېپىشقا ئۇرۇنۇشنىڭ ئارتۇقچە بىر ئىش بولغانلىقىنى بىلسەكمۇ، ئەمما يەنىلا مەنپەئەت بەدىلىگە بىر قىسىم دۆلەتلەر سۈكۈت يولىنى تاللىغان ۋە ھەتتا خىتاي بىلەن داۋاملىق ھەمكارلىشىش يولىنى تاللاۋاتقان دۆلەتلەر بار. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارلىقىنىڭ بۇ دوكلاتنى ئېلان قىلىشى پەۋقۇلئاددە مۇھىم. بۇ دوكلات ئېلان قىلىنغاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ دوكلاتىدىن كېيىن، خىتاينىڭ بۇ ئالدامچىلىق سىياسىتى ۋە بۇ يەردە ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ياكى ئۇيغۇرلارغا بولۇۋاتقان بۇ بېسىم مەسىلىسىدە سۈكۈتتە تۇرىدىغانغا بىر سەۋەب قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈنمۇ خىتاي پۈتۈن كۈچىنى ئىشلىتىپ، بۇ دوكلاتنى چىقارغۇزماسلىق ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىدۇ. بۇنى چىقارماسلىقىدا خىتاينىڭ قولىنىڭ بېسىمىنىڭ ناھايىتى ئېغىر بولغانلىقىنى بىلىمىز. چۈنكى خىتاي بىرلەشكەن دۆلەتلەر بەش دۆلەتنىڭ بىرسى، ئىنسان ھەقلىرى كېڭىشىنىڭ ئەزاسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەڭ جىق پۇل بېرىۋاتقان دۆلەتنىڭ بىرسى. مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئۆزىنىڭ ئارتۇقچىلىقىدىن پايدىلىنىپ ھەرىكىتىنى قىلىۋاتىدۇ. ئەمما بۇ يەردە يەنە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا مەلۇم بىر قائىدىلەر بار، پىرىنسىپلار بار. ھەممە نېمە خىتاينىڭ دېگىنىچە بولمايدۇ. شۇنىڭغا بۇ نامايىشنى قىلىش ئارقىلىق بىزنىڭ ئەڭ ئازىندا چەت ئەلدىكى ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇلىرىمىزنى ئىپادىلىشىمىز پەۋقۇلئاددە مۇھىم. دېگىنىمىزدىكىدەك، بۇ يەردە ھازىرغىچە شۇنچىلىك جىق ھۆججەتلەر ئېلان قىلىندى، نۇرغۇنلىغان پاكىتلار ئوتتۇرىغا قويۇلدى. ھەتتا ئالىي كومىسسار باشلار خانىم ئۆزىمۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئېچىلىش يىغىنلىرىدا بۇ مەسىلىدىن ھالقىپ ئۆتەلمىدى. خىتاي قانچىلىك بېسىم قىلغان بولسىمۇ، بۇ مەسىلىنى تىلغا ئالماي ئۆتەپ كېتەلمەيتتى. ئۆتەپ كېتەلمەيتتى، ئەمما ھازىرغىچە بىز نۇرغۇن قېتىم باش ئىدارە خانىم بىلەننىڭ ئىشخانىسى بىلەن ئۆزىگە خەت يېزىش، ئالاقە قىلىش ئارقىلىق كۆرۈشۈشنى تەلەپ قىلغان بولساقمۇ، ھازىرغىچە بۇ ئالىي كومىسسار ئىشخانىسى ۋە ياكى ئالىي كومىسسارنىڭ ئۆزى ئۇيغۇر تەشكىلاتلىرى بىلەن ئۇچراشمىدى. كامپ شاھىتلىرى بىلەن ئۇچراشمىدى. مۇتەخەسسىسلەر بىلەن ئۇچراشمىدى. ھەتتا چەت ئەللىك مۇتەخەسسىسلەر بىلەنمۇ ئۇچراشمىدى. دېمەك، بۇ مەسىلىنىڭ كىشىنى ناھايىتى ئەپسۇسلاندۇرىدىغان ۋە ئۈمىدسىزلەندۈرىدىغان بىر تەرىپى. شۇنىڭغا بىزنىڭ سۈكۈتنى تاللىشىمىز توغرا بولمايدۇ. ھازىرغىچە ھەر خىل پائالىيەتلەرنى قىلىش ئارقىلىق، خەتلەرنى يېزىش ئارقىلىق ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئالاھىدە راپورتېرلىرى بار. بۇلارنىڭ ئېلان قىلغان باياناتلىرى بار، دۆلەتلەرنىڭ باياناتلىرى بار. مۇشۇ بېسىملار ئالىي كومىسسارنى باياناتلارنى بېرىشكە سەۋەب بولدى. لېكىن تېخىچە ئابيان دېگەندىكىدەك، بۇ زىيارەتتىن بۇرۇن چوقۇم ئۇيغۇرلار بىلەن، ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ رەھبەرلىرى بىلەن، كامپ شاھىتلىرى بىلەن، كامپىدا يېزىپ بۇنى بىۋاسىتە ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكۈزگەن ئىنسانلارنىڭ گۇۋاھلىقلىرىنى ئاڭلاش كېرەك. مۇتەخەسسىسلەرنىڭ گۇۋاھلىقلىرىنى ئاڭلاش كېرەك. بۇلار بولمىدى ھازىرغىچە. شۇنىڭغا بىز بۇ نامايىش باش ئىدارە خانىمنىڭ زىيارىتىدىن بۇرۇن بۇنى ئورۇنلاشتۇردى. سىزمۇ دەپ ئۆتكەندەك، بەزى كامپ شاھىتلىرى ھەتتا جاسارەت قىلىپ، مۇشۇ گۇرۇپپىنىڭ ئىچىدە باش ئىدارە خانىم بىلەن بىللە بېرىپ، ئۆزى ياتقان ئاشۇ كامپلارنى بىللە كۆرسىتىش، ياتقان كامېرالىق ئۆيلەردىن تارتىپ بىللە باشلاپ بېرىشقا تەييار بولغانلىقىدىن ئىبارەت. بۇ جاسارەتنى دەۋاتىدۇ. بىز بۇ ئارزۇلىرىنى ئىپادىلەپ خەتلەرنى يازدۇق. ھازىرغىچە جاۋاب ئالالمىدۇق. دېمەك، ھازىرغىچە بىزنىڭ دىپلوماتىك يوللار بىلەن، نازاكەتلىك بىلەن ئېلىپ بارغان پائالىيەتلىرىمىزگە دىپلوماتىيە جەھەتتىن، ئومۇمىي جەھەتتىن ئۆزىنىڭ باياناتلىرىدا جاۋاب بېرىلگەن بولسىمۇ، ئەمما شەخسىي يۈز-يۈزىگە كۆرۈش ئارقىلىق كۆرۈشۈش تەلىپىمىز ئورۇنلانمىدى. شۇنىڭغا بۇ بىر نامايىشنى قىلىش بىر قانچە مىڭ كىشى بىلەن، بۇ نۇرغۇنلىغان ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولغان دۆلەتلەرنىڭ ئەلچىلىرىگە تەسىر قىلىدۇ. ئۇلارنىڭ بېسىمى بولىدۇ. ئانىڭدىن كېيىن بىۋاسىتە باش ئىدارە خانىمغا ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارلىق ئىشخانىسىغا بۇ نامايىشنىڭ ئۆزىنىڭ چوڭ بىر بېسىم رولىنى ئوينايدۇ. چۈنكى مەتبۇئاتلارغا چىقىدۇ. بۇ ئارقىلىق بۇ زىيارەتنى بىز ئويلىغاندەك بىر زىيارەت بولۇشىنىڭ، بولۇپ ئىشقا ئېشىشىغا ناھايىتى ئىجابىي تەسىر كۆرسىتىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ نامايىشنىڭ ئەھمىيىتى ناھايىتى مۇھىم. ئەلۋەتتە، خىتاي بۇ زىيارەتنى ئۆزىنىڭ مەنپەئەتىگە چېكىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقانلىقىدىن ھېچ شەك-شۈبھە يوق. ئەمما بىزمۇ بۇ نامايىش ئارقىلىق دۇنيا دۆلەتلىرىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا تېخىمۇ كۆپ بېسىم قىلىشقا ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارلىقىغا بىۋاسىتە بېسىم شەكىللەندۈرۈشكە ۋە مۇنداقلام خىتاينىڭ كۈن تەرتىپى بويىچە ئېلىپ بېرىلغان بۇ زىيارەتنىڭ پايدىسى يوق، ھەتتا زىيىنى بولىدىغانلىقىدىن ئىبارەت بۇ ئارزۇيىمىزنى ئىپادىلىسەك، بۇنىڭ ناھايىتى زور ئەھمىيىتى بولىدۇ. بۇ يەرگە كەلگەن ئادەملەر ئۆزلىرىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ 2018-يىلى 11-ئايدا ئاشۇنداق نامايىش قىلغان، بۇ نامايىشنىڭ تەسىرى ناھايىتى زور بولغان. 2018-يىلى 11-ئاينىڭ 6-كۈنىسى ئاشۇ كىشىلىك ھوقۇقنى، خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش يىغىنى زالدا بولاۋاتقان ۋاقتىدا، بىز سىرتتا نەچچە مىڭ ئىنسان بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا نامايىش ئۆتكۈزگەنتۇق. بۇ نامايىشتىن كېيىن 14 دۆلەت تۇنجى قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇش پۇرسىتى يارىتىلغان. دېمەك، مۇشۇنداق بىر ھالقىلىق ۋاقىتلاردا، مۇھىم پۇرسەتلەردە، ھەر نامايىشلارنىڭ ھەر زامان قىلىپ بېرىلىشى ناھايىتى مۇھىم، ئەمما ۋاقتىنى، سائىتىنى، پۇرسىتىنى تاللاپ تۇرۇپ قىلغان ھەرىكەتنىڭ ئەھمىيىتى نورمال ۋاقىتلاردىكى ئېلىپ بارغان بىر پائالىيەتكە قارىغان چاغدا نەچچە ھەسسە كۈچلۈك بولىدۇ. شۇنىڭغا بۇ پۇرسەت بەك مۇھىم. چۈنكى تۇنجى قېتىم تارىختا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارلىقىنىڭ شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىش بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. چۈنكى بۇنداق بىر پۇرسەت بىزگە، بىز مۇستەملىكە بولغان ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قۇرۇلغان 73 يىلدىن بۇيان تۇنجى قېتىم كېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ نامايىشنىڭ ئەھمىيىتى ئىنتايىن مۇھىم. بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. شۇنىڭغا بۇنى ھەر بىر ئۇيغۇر خەلقى، چەت ئەلدىكى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق نورمال بىر نامايىش، ما قېتىملىق نامايىشقا مەن بارماي تۇرسام بولا، داۋاملىق دۆلەتلەردە بولۇۋاتقان نامايىشلارغا چىقىۋاتىمەن، ئىشىمدە رۇخسەت سوراۋاتىمەن، سورىيالمايمەن دەيدىغان مانداق كۆز قاراشتا بولسا خاتالاشقان بولىمىز. چۈنكى دەۋاتقىنىمىزدەك، 73 يىلدىن بۇيان بىزگە كېلىۋاتقان تۇنجى بۇنداق بىر پۇرسەت. شۇنىڭغا بۇ پۇرسەتتە قانچە مىڭ ئادەم كۆپ يىغىلالىساق، ئاۋازىمىز قانچە كۈچلۈك چىقسا، بۇ زىيارەتنىڭ بىزنىڭ پايدىمىزغا بولۇپ ئەمەلىيلىشىشى ئۈچۈن شۇنچىلىك مۇھىم رول ئوينايدۇ دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، تەپسىلىي چۈشەندۈرۈشىڭىزگە، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندى. ئەمدى مۇشۇ بەزىلەرنىڭكى BDTنى خىتاينىڭكى ئارقا ھويلىسى ياكى خىتاي سىزغان سىزىقىدىن چىقمايدۇ، ئۇيغۇرلار BDT بىلەن ھېچقانداق نەتىجىگە ئېرىشەلمەيدۇ دەپ مۇشۇنداق سەلبىي تەسىردە تەشۋىق قىلىپ يۈرىدۇ. يەنە بەلكى بۇلار يەنە شۇ ئۇيغۇرلار خىتاي كونسۇلى ئالدىدا، باشقا جايلاردا نامايىش قىلماسلىق كېرەك دەپ تەشۋىق قىلىۋاتقانلار بىلەن بىر ئادەملەر بولسا كېرەك. شۇڭا سىز مۇشۇ ئۇيغۇر دەۋاسىنىڭ BDTدەك مۇنداق بىر خەلقئارا سەھنىدىن پايدىلىنىشنىڭ قانداق بىر ئىجابىي تەرەپلىرى بار؟ بۇ توغرىلىقمۇ بىر قىسقىچە چۈشەنچە بەرگەن بولسىڭىز رەھمەت. رەھمەت، مۇھىم بىر سوئالنى سورىدىڭىز. ئەلۋەتتە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قارىماققا كۈچى يوقتەك، خىتاي مونوپول قىلىۋالغاندىكىدەك، رۇسىيەگە ئوخشايدىغان دۆلەتلەر مونوپول قىلىۋالغاندىكىدەك بىر تەشكىلات كۆرۈنىدۇ. ھەقىقەتەن شۇنداق. بەزى ۋاقىتلارغا قارىسىڭىز، ئىنسان ئۈمىدسىزلىنىدۇ. چۈنكى بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 200گە يېقىن، 198 دۆلەت ئەزا بۇنىڭغا. ئەمدى بۇ تەشكىلاتتا ئادالەتسىزلىك بارمۇ؟ بار. ھەقسىزلىق بارمۇ؟ بار. مەسىلەن، دۇنيادا ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن دۇنيانىڭ بىخەتەرلىكىنى قوغداش سەۋەبى بىلەن قۇرۇلدى، ئاساسلىق تېمىسى. بەش دۆلەت بۇ دائىمىي كومىتېت، مىللىي بىخەتەرلىك كېڭىشىگە دائىمىي ئەزا بەش دۆلەت بار. 10 ئۆتكۈنچى نۆۋەت بىلەن قىلىدىغان 15 دۆلەتتىن تەشكىل تاپقان بىر مىللىي بىخەتەرلىك كېڭىشى بار. مەسىلەن، ئۇكرائىنا سوقۇشى جەريانىدىمۇ رۇسىيە بۇ بەش دائىمىي دۆلەتنىڭ بىرسى بولغاچقا، خەۋپسىزلىك كېڭىشى قارار ئالالمىدى. بۇ ئادالەتسىزلىك، مۇنداق قارىساق. چۈنكى پۈتۈن دۇنيانىڭ ئىشىنى، پۈتۈن 190 دۆلەت بىر ئوتتۇرىدا، ئەمما شۇنىڭ ئىچىدە مۇشۇ دائىمىي ئەزاغا بولغان بەش دۆلەت، بۇنىڭ ئىچىدە خىتاي، رۇسىيە بار، ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيە. مۇشۇ دۆلەتلەرنىڭ خالىغان بىرسى ۋېتو قىلسا، بۇ قارار قوبۇل قىلمايدۇ. بۇ تەرەپ قاراپ، بۇنىڭ ناھايىتى كۈچى يوق ۋە ياكى مونوپوللۇققا ئۇچرىغان ئادالەتسىز بىر ئورگان بولغانلىقى تەسىراتى بېرىلىدۇ. ئەمما شۇنداق بولۇشىغا قارىماي، يەنە دۇنيانىڭ ئەڭ مۇھىم مەسىلىلىرى مۇشۇ يەردە مۇزاكىرە قىلىنىدۇ. بۇنىڭغا ئامېرىكادەك بىر قۇدرەتلىك دۆلەت ۋە ياكى ياۋروپا ئىتتىپاقىدەك 28 ئەزاغا بولغان بىر دۆلەت، دۆلەتلەر ئىتتىپاقى ۋە ياكى باشقا دۆلەتلەر، ۋاي، بۇ يەردە بىزنىڭ قاتنىشىشىمىزنىڭ نېمە ئەھمىيىتى بار؟ بۇ مۇنداق بىر ئادالەتسىزلىك بىر سىستېما تۇرسا دەپ، ئۇ يەردىن چېكىنىپ چىقىپ كەتكىنى يوق. يەنىلا شۇ دۆلەتلەرنىڭ، ئامېرىكىمۇ ئەڭ مۇھىم مەسىلىنى يەنە بىخەتەرلىك كېڭىشىگە ئەكېلىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەكېلىدۇ. خىتايمۇ شۇنداق قىلىدۇ، باشقا دۆلەتلەرمۇ شۇنداق قىلىدۇ. دېمەك، يەنىلا شۇنچىلىك كۆپ ئىنساننى ئۈمىدسىزلەندۈرىدىغان، ئادالەتسىزلىك تەرىپى بەزىدە كۈچلۈك يۈزىنى روشەن كۆرسىتىدىغان بىر ئورگان كۆرۈنسىمۇ، ئەمما مۇشۇ دۇنيادا مەۋجۇت، بۈگۈنگىچە ئىنسانلارنىڭ قۇرالىغان، دۆلەتلەرنىڭ قۇرالىغان ئەڭ چوڭ بىر تەشكىلاتى ۋە ئەڭ مۇكەممەل، مەۋجۇت تەشكىلاتلارنىڭ ئىچىدىكى ئەڭ مۇكەممىلى دەپ قارىلىدۇ بۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۆلەتلەر بۇنىڭدىن چېكەتمەي ئەزا بولىدۇ. دۆلەت رەھبەرلىرى قاقشايدۇ، يەنە بىرسى قاقشايدۇ، ئەيىبلەيدۇ. شۇنداق بولۇشىغا قارىماي، يەنىلا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن ئۈمىد كۈتىدۇ. مۇھىم مەسىلىلەر مۇشۇ يەردە مۇزاكىرە قىلىنىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چىقارغان ھۆججەتلىرى، قارارلىرى بۇ تارىخىي بىر ھۆججەت بولۇپ ساقلىنىدۇ ۋە بۇ ھۆججەتلەر ئەڭ ئاخىرىدا دۆلەتلەرنى، ئىنسانلارنى، تەشكىلاتلارنى بىۋاسىتە ئالاقىدار قىلىدىغان مۇھىم ھۆججەتلەر بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەيلى پۈتۈن دۇنيادىكى ئافرىقىدىن ئامېرىكىغىچە، لاتىن ئامېرىكىسىدىن ئاسىياغىچە، ياۋروپاغىچە بولغان پۈتۈن مەسىلىلەرنىڭ، مۇھىم مەسىلىلەر مۇشۇ يەردىكى جىددىي يىغىنلارنى ئېچىش ئارقىلىق كىشىلىك ھوقۇق كېڭىشىدە، مىللىي بىخەتەرلىك كېڭىشىدە مۇزاكىرە بولىدىغان گەپ. شۇنداق بۇنداق بىر ئورۇندا شۇنداق بىر چوڭ دۆلەتلەرمۇ بۇنىڭدىن ۋاز كەچمەي، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئورنىنى كۈچلەندۈرۈشكە، شۇنىڭ ئۈچۈن خىتايمۇ مىلياردلىغان دوللار پۇلنى بېرىش ئارقىلىق مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئۆزىنىڭ ئورنىنى كۈچلەندۈرۈشكە، ئۆزىگە جىق مەنپەئەت چىقىرىشقا تىرىشىپ، جىق پۇللارنى خەجلەيدۇ، جىق ئېنېرگىيەلەرنى سەرپ قىلىۋاتقانلىقىغا، جىق ئويۇنلارنى ئويناۋاتقانلىقىغا شاھىت بولۇۋاتىمىز. ئەگەر بۇ بىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كۈچى يوق، بۇ ئەھمىيەتسىز بىر ئورگان دېسە، بۇ خىتاي بولسۇن، باشقا دۆلەتلەر بولسۇن ۋە ياكى ئامېرىكا بولسۇنمۇ، بۇنىڭغا نۇرغۇنلىغان پۇللارنى بېرىش ئارقىلىق بۇ سىستېمىنى قوغداپ قالمىغان بولاتتى. چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكا باشلىق غەرب دېموكراتىك دۆلەتلىرى بۇ سىستېمىنى مۇشۇنداق بىر سىستېما قىلىپ قويغان. شۇنىڭغا بۇ ياقتا ئۇيغۇر مەسىلىسىنىڭمۇ بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئوخشاش بولمىغان مۇنبەرلىرىدە، كىشىلىك ھوقۇق كېڭىشىدە، مىللىي بىخەتەرلىك كېڭىشىدە ۋە باشقا-باشقا يىغىنلىرىنىڭ ھەممىسىدە كۈن تەرتىپكە كېلىشى بۈگۈن ئۇيغۇر مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىدا مۇھىم رول ئوينىدى. شۇ بىر نۇقتىنى ئەسكەرتىپ ئۆتەي. بەزىلەر دېگەندەك، BDTنىڭ كۈچى يوق، خىتاينىڭ ئارقا. مەلۇم نۇقتىئىنەزەردىن توغرا. يۇقىرىدا بۇنىڭ نېمىسىنى دەپ ئۆتتۇق. ئەمما بۇ يەردە سۆزلەنمەي تۇرۇپ ئۇيغۇر مەسىلىسى ھېچقاچان خەلقئارالىق بىر مەسىلىگە ئايلىنالمايدۇ. بۇنىڭ رېئالىي نېمىلىرىنى كۆردۇق بىز. چۈنكى بۇ زۇلۇم داۋام قىلىۋاتقىلى 72، 73 يىل بولدى، 49نى ھېسابلىساق، خىتاي كوممۇنىست بېسىۋاتقاندىن كېيىن، بېسىۋالغاندىن بۇيان. ئۇنىڭ دەرىجىسى ئوخشىمىغان بولۇشى مۇمكىن. ھازىر، مەسىلەن، مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدە بولسۇن، ئۇنىڭدىن كېيىن 50-يىللار خىتاي بىزنى بېسىۋالغاندىن كېيىن يەرلىك مىللەتچىلەرگە زەربە بېرىش ھەرىكىتى بولسۇن، خىتاي ئۇيغۇرلارغا بولغان قىرغىنچىلىقنى بىر كۈنمۇ توختاتمىدى. ئەمما ھېچ بىر قاچان ئۇيغۇر مەسىلىسى بۈگۈنكىدەك خەلقئارا بىر كۈن تەرتىپ ياراتقان ئەمەس. ئەلۋەتتە، ئۇ ۋاقىتتىكى دۇنيانىڭ شەرتلىرى ئوخشىمايدۇ، بۈگۈنكى دۇنيانىڭ شەرتلىرى ئوخشىمايدۇ. لېكىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇ مەسىلىنىڭ كۈن تەرتىپكە كېلىشى بىلەن بۇ خەلقئارالىق بىر كۈن تەرتىپ بولۇپ شەكىللىنىشتە مۇھىم رول ئوينىدى. بۇ خىتاي 2016-يىلى باشلىدى، 2017-يىلنىڭ باشلىرىدىن باشلاپ رەسمىي شىددەتلىك تۇتقۇن قىلىشقا باشلاپ كامپلارنى يولغا قويدى. ئەمما 2 يىلغىچە، يەنى 2018-يىلنىڭ ئاخىرى، 2019-يىلنىڭ باشلىرىغىچە بولغان ئارىلىقتا بەزى مەتبۇئاتلاردا ئانچە-مۇنچە بۇ مەسىلە كۈن تەرتىپكە چىققان بىلەن دۇنيانىڭ كۈن تەرتىپىنى شەكىللەندۈرەلمىدى. قاچاندىن باشلاپ بولدى؟ 2018-يىل 8-ئايدىن باشلاپ بۇ مەسىلە دۇنيانىڭ مەتبۇئاتلىرىنىڭ، دۆلەتلەرنىڭ كۈن تەرتىپىنى شەكىللەندۈرگەن، سوئال بەلگىسى قويغان، ئانىڭدىن كېيىن بۇ مەسىلە رەسمىي بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان بىر مەسىلە بولدى. 2 يىلغىچە بۇ مەسىلىنى پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى بولسۇن، دۆلەت، بەزى خەلقئارا مەتبۇئاتلار بولسۇن، بەزى دۆلەتلەر بولسۇن، ئوتتۇرىغا قويۇپ باقتى. ئەمما بىر خەلقئارالىق بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقمىدى. 2018نىڭ 8-ئاينىڭ 8دىن 11غىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي ئايرىمچىلىقنى ئەمەلدىن قالدۇرۇش كومىتېتى خىتاينى سوراققا تارتتى. چۈنكى خىتاي بۇ ئەھدىنامىگە قول قويغان. شۇنداق بولغاچقا، 5 يىلدا، 6 يىلدا، 7 يىلدا نۆۋەت بويىچە شۇنىڭ قول قويغان دۆلەتلەرنىڭ كۆزدىن كۆرۈش ھوقۇقى بار. شۇ ھوقۇقىنى ئىشلىتىپ، بۇ كومىتېت خىتاي ھۆكۈمىتىنىڭ دوكلاتىنى كۆزدىن كەچۈردى. بىز بۇنىڭغا دۇنيا قۇرۇلتىيى بولايلى ۋە باشقا خەلقئارا تەشكىلاتلاردىن، ئەمنىستى، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى ئوخشاش 20 نەچچە تەشكىلات دوكلاتنى تەقدىم قىلدى. 2-3 ئايلىق جىددىي بىر كومىتېت ئەزالىرى مۇزاكىرىلەر ئېلىپ باردى. بۇ كومىتېت ئەزالىرى مۇستەقىل تەتقىقاتچىلار. بۇلار سىياسىي ئىنسانلار ئەمەس، بۇلار ئىلىم ئادەملىرى، مۇتەخەسسىسلەر، مۇشۇ خەلقئارا قانۇن بويىچە دۇنيانىڭ ھەر قايسى قىتئەلىرىدىن كەلگەن 10 نەچچە ئۇنىڭكى ئەزاسى بار. بۇلار پەقەت خەلقئارا قانۇننى قوغداش بىلەن ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئىجرا قىلىدۇ. بۇنىڭغا دۆلەتلەر ۋە ياكى نېمىلەر تەسىر قىلالمايدۇ. بەلكىم ئىنسان بولغاندىن كېيىن تەسىر قىلىشى مۇمكىن، ئەمما ئۇلارنىڭ ئاساسلىق ۋەزىپىسى مۇشۇ ئادالەتنى ساقلاش، ئاشۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ قوبۇل قىلغان ئەھدىنامىلىرىدىكى روھى بويىچە خىزمەت قىلىش. دېمەك، بىز بۇنى كۆردۇق. شۇ نېمىدە، بۇ پۈتۈن دۇنياغا نەق مەيداندا ئوچۇق ئاشكارا تارقىتىلدى پۈتۈن جەريانلار. شۇ ۋاقتىدا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ مۇشۇ ئىرقىي ئايرىمچىلىقنى ئەمەلدىن قالدۇرۇش كومىتېتىنىڭ ئەزالىرى مۇشۇ 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر قازاقنى ئاتالمىش قايتا تەربىيەلەش مەركەزلىرىگە سولاپ قويغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئۇلار نۇرغۇن ماتېرىياللارنى تەكشۈردى. ھەتتا ۋەتەننىڭ ئىچىگە ئۆزلىرى بىلىدىغان مەلۇم يوللار بىلەن تەكشۈرۈش ئۆمەكلىرىنى ئەۋەتتى. بۇنىڭ بەزى جەريانلىرىنى بىز شاھىت بولدۇق. ئەڭ ئاخىرىدا مۇشۇنىڭدىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇ دەۋر بۆلگۈچ بىر ھادىسە. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پۈتۈن دۇنيا، دۆلەتلەر 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق مۇسۇلمانلىرىنى توپلىما كامپلىرىدا، كېيىن جازا لاگېرى، كونسېنترېيشن كەمپ دېگەن ئاتالغۇلار ئىشلىتىلىشكە باشلىدى. ئەگەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شۇ دوكلاتىدا 1 مىليون سۆز ئىشلىتىلمىگەن بولسا، ھازىرغىچە بىز بۇنى قوبۇل قىلغۇزالماسلىقىمىز مۇمكىن ئىدى. بۇ سان 2018 8-ئايدا 1 مىليون دېدى. نېمىشقا؟ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ قولىدا ئالغان مەلۇماتلار شۇ، شۇ ۋاقىتتا بىزنىڭ نەزىرىمىزدىكى سانمۇ شۇ 1 مىليون ئەتراپىدا ئىدى. ئەمما 2018دىن ھازىرغىچە نۇرغۇنلىغان خەلقئارا تەتقىقات مەركەزلىرى دوكلاتلىرىدا نەچچە يۈزلىگەن كامپلارنىڭ كېڭەيتىپ سېلىنغانلىقىنى، ساتېلىتتىكى ئۇچۇرلاردىن، خىتايلارنىڭ ئۆزلىرىنىڭ ئۇچۇرلىرىدىن پايدىلىنىپ، بۇنى ئىسپاتلاپ چىقتى. دېمەك، بۇ سان بىر قانچە مىليون، 4 مىليون دېگەنلەر بار، 5 مىليون دېگەنلەر بار، 3 مىليون دېگەنلەر بار. بۇ ئېنىق ساننى بىلمەيمىز، ئەمما بۇنىڭ 1 مىليوندىن كۆپ، ئەڭ ئازىدا 3 مىليوندىنمۇ كۆپ بولغانلىقىنى رېئاللىق. چۈنكى ئاشۇ كامپلارنىڭ كېڭەيتىلىپ قىلغان ساتېلىتلەردىكى رەسىملەردىن، ۋىدېئو نېمىلىرىدىن بۇنى ئىسپاتلاش مۇمكىن. لېكىن ئۇنىڭدىن كېيىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇنداق بىر كومىتېتلىرى ۋە ياكى ئالىي كومىسسارلىق ئىشخانىسى بىر دوكلات ئېلان قىلمىغانلىقى ئۈچۈن، ھازىرغىچە دىققەت قىلساق، بىز قانچىلىك 3 مىليون، 4 مىليون دەپ ۋارقىرىغىنىمىز بىلەن، ھەتتا بەزى دۆلەتلەر، ئامېرىكانىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى 2019-يىلى بۇ ساننى 2 مىليون ئەتراپىدا بولۇشى مۇمكىن دېدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى پېنتاگون 3 مىليون دېدى. دېمەك، بىر دۆلەتلەر 3 مىليون، 2 مىليون، بىزلەر 3 مىليون، يەنە باشقىلىرى 3-4 مىليون دەۋاتقان بولساقمۇ، ھەتتا بەزى مەتبۇئاتلار شۇنداق چىققان بولسىمۇ، ئەمما خەلقئارادا ھازىرغىچە 1 مىليوننىڭ ئۈستىدە دېيىلىۋاتىدۇ. قوبۇل قىلىنغان سان 1 مىليون. نېمىشقا؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئاۋازى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى قارارى ۋە ياكى دوكلاتى. شۇنىڭ ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن ئېلان قىلىنغان دوكلاتلارنىڭ مۇشۇنداق ئەھمىيىتى بولىدۇ. بۇنى جىددىيگە ئالىدۇ. ھەممە دۆلەت ئۇنى قوبۇل قىلدى. ئەگەر بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ مۇشۇ چىقارغان دوكلاتىدا بۇ سان 3 مىليون دېسە، ئەتىسىدىن باشلاپ پۈتۈن خەلقئارادىكى سانلىق مەلۇمات 3 مىليونغا ئۆزگىرىدۇ. 4 مىليون دېسە، 4 مىليونغا ئۆزگىرىدۇ. ئەگەر بۇ سان يەنە 1 مىليون دېسە، يەنە 1 مىليوندىن كۆپ دەپ مۇشۇنداق داۋام قىلىدىغان گەپ. شۇنىڭغا بىر ھەقىقەتنىڭ بولۇشى، بىر رېئاللىقنىڭ بولۇشى ئايرى بىر مەسىلە. ئەمما ئۇنى سالاھىيەتلىك ئورگاننىڭ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەرەپسىز بىر ئورگان دەپ قارىلىدۇ. قانچىلىك تەرەپ تۇتقان بولسىمۇ، بەزىدە شۇنداق دەپ قارىلىدۇ. ئەڭ شىكايەت قىلغان دۆلەتلەرمۇ يەنە شۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دوكلاتلىرىنى، سان سىپىرلىرىنى ئاساس ئالىدىغان گەپ. ئاساس ئالىدىغان گەپ. شۇنىڭغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رولى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىشتا پەۋقۇلئاددە مۇھىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دوكلاتى، ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش، ئۇيغۇرلارغا بولۇۋاتقان بۇ بىر قانچە مىليون ئىنساننىڭ جازا لاگېرىدا ئازاب چېكىۋاتقانلىقىنى بىلىۋاتقان بۇ رېئاللىقنى ئىسپاتلاش، ھازىرغىچە جىم تۇرۇۋاتقان دۆلەتلەرنى ھەرىكەتكە كەلتۈرۈش، كاللىسى سوئال ئىشارىتى بولغان ئىنسانلارنىڭ سوئال ئىشارىتىگە جاۋاب بېرىش نۇقتىئىنەزىرىدىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ دوكلاتنى ئېلان قىلىشى مۇھىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپتە تۇتۇپ تۇرۇش پەۋقۇلئاددە مۇھىم. ئەگەر بۇ بولمىغان بولسا، بەلكىم بۈگۈنگىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 2018-يىلى ۋە 2018 8-ئايدا، 11-ئايدا ئاشۇ قارار نېمىلەر ئوتتۇرىغا قويۇلمىغان بولسا، بىز ھازىرغىچە دەردىمىزنى يىغلاپ، بۈگۈن ئامېرىكىدىكى قانۇنمۇ چىقمىغان بولاتتى. توققۇز پارلامېنتونىڭكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىشىمۇ قىيىن بولغان بولۇشى مۇمكىنتى. دېمەك، ئاشۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭكى ئوتتۇرىغا ئاتقان سانلىق مەلۇماتى ئاشۇ مەسىلىدە، يەنى بۇ يەردە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا نىسبەتەن ئېلىپ بېرىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقى بىرلەشكەن دۆلەتلەردە مۇنبىرىدە ئوتتۇرىغا قويۇلغان مەسىلە بولغانلىقى ئۈچۈن، بۈگۈن بۇ خەلقئارا مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىپ، ھازىر دۆلەتلەر بۇنى قانداق توختىتالايمىز دېگەن ئىككىنچى قەدەمگە ئۆتتۇق. بۇنىڭ مۇزاكىرىلىرى بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بەزىلەر دېگەندىكىدەك، BDTدىكى بۇ پائالىيەت خىتاينىڭ ئارقا باغچىسى، بۇ يەردە بولغاننىڭ ئەھمىيىتى يوق دەپ ناھايىتى ئەخمىقانە بىر پىكىر. ھەر زامان ھەر ئىش بىزنىڭ ئارزۇ قىلغىنىمىزدىكىدەك بولمايدۇ. ھەتتا خىتاي نەچچە مىليارد پۇل خەجلەپ، كۈچ قۇدرەتلىك بىر دۆلەت دەپ ئۆزىنى دۆلەتلەرگە تېڭىۋاتقان ۋاقتىمىزدا، خىتاينىڭ ئارزۇ قىلغىنىدەكمۇ بولمايۋاتقان بىر يەردە، بىزنىڭ يۈز كۆز بىزنىڭ ئارزۇ قىلغىنىمىزدەك بولمايدۇ، ئەمما بۇ كۈرەش مۇشۇنداق كۈرەش. بىر تەرەپتىن، چۈنكى بىز ھەپىلىشىۋاتقان دۈشمەن دۇنيانىڭ ئەڭ قۇدرەتلىك، بۈگۈن پۈتۈن دۆلەتلەرنى، ھۆكۈمەتلەرنى قورقۇتۇۋاتقان، جىم تۇرۇشقا مەجبۇرلاۋاتقان بىر دۆلەتكە قارشى كۈرەش قىلىۋاتىمىز، بىر ھاكىمىيەتكە قارشى كۈرەش قىلىۋاتىمىز. شۇنىڭ بىزنىڭ كۈرىشىمىز ئۇنداق ئاسانغا توختىمايدۇ. مۇشۇنداق قۇدرەتلىك بىر دۈشمەنگە قارشى بۈگۈن دۇنيادا نۇرغۇن غەلىبىلەرنى قولغا كەلتۈردۇق دەپ پەخىرلىنەلەيمىز. چۈنكى نۇرغۇنلىغان دۆلەتلەردە، ئافرىقىدا بولسۇن، دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىدە بولسۇن، ناھايىتى ئېغىر قىرغىنچىلىقلار بولغان، بولۇۋاتىدۇ. مەسىلەن، رۋاندا قىرغىنچىلىقىمۇ 1 مىليوندىن ئارتۇق ئىنسان، ئۆلگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قول تىققاندىن كېيىن بۇ قىرغىنچىلىق دەپ تونۇلدى. شۇنىڭغا پۈتۈن دۇنيادىكى مۇشۇنىڭغا ئوخشايدىغان ھاياتىي مەسىلىلەردە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئوينايدىغان رولى بەك مۇھىم. بولۇپمۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىشتا دۆلەتلەرنى ھەرىكەتكە ئۆتكۈزمەي تۇرۇپ، دۆلەتلەر ھەرىكەتكە ئۆتكەندىن كېيىن شىركەتلەرنى ھەرىكەتكە، ئۇلار خىتاي بىلەن بولغان تىجارەتنى توختاتماي تۇرۇپ، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتالمايمىز. ئۇنىڭ ئۈچۈن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ بۇ يەردە يۇقىرىدا دېگىنىمىزدەك قانچىلىك پاسسىپ تەرەپلىرى بولسىمۇ، يەنىلا بۇنىڭدىن پايدىلىنىشىمىز، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىكى پائالىيەتلىرىمىزنى كۈچلەندۈرۈشىمىز بىزنىڭ ئۈچۈن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ئۈچۈن ھاياتىي مۇھىم ئەۋزەللىككە ئىگە دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇ ھەرىكەتنى چوقۇم كۈچلەندۈرۈش، بولۇپمۇ بۇ قېتىمقى مۇشۇ دېگىنىمىزدىكىدەك مۇشۇ بېسىملار بىلەن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىكى ئاشۇ ئېلىپ بېرىۋاتقان لوببى پائالىيەتلىرىمىز بىلەن بۈگۈن دۆلەتلەرنىڭ بېسىمى بىلەن ئالىي كومىسسار شەرقىي تۈركىستانغا بارىمەن دەپ 2019دىن ياق تەلەپ قىلىۋاتىدۇ. تەلەپ قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن 73 يىلدىن ياق بولمىغان بىر تارىخىي زىيارەت بولۇش ئالدىدا دەۋاتىمىز. ئەمما بۇ زىيارەتنى قانداق شەكىلدە ئېلىپ بېرىش، بۇ زىيارەتنىڭ قايسى شەكىلدە ئېلىپ بېرىشىغا تەسىر كۆرسىتىش بىزنىڭ قولىمىزدا. شۇنىڭغا ھەر بىر شەرقىي تۈركىستانلىق، ھەر بىر ئۇيغۇر قېرىندىشىمىز بۇ زىيارەتنىڭ تارىخىي ئەھمىيىتىنى چۈشىنىشى كېرەك. بۇ ئامېرىكا پىرېزىدېنتىنىڭ خىتاي زىيارىتىگە ۋە ياكى بولمىسا تۈركىيە پىرېزىدېنتىنىڭ شەرقىي تۈركىستان زىيارىتىگە ۋە ياكى بولمىسا يېڭى بىر دۆلەتنىڭ خىتاي زىيارىتىگە ئوخشايدىغان بىر زىيارەت ئەمەس. بۇنىڭ زىيارەتنىڭ ئەھمىيىتى تامامەن بامباشقا. پەقەت مۇشۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئېلان قىلغان 1 مىليوندىن ئارتۇق دەۋاتىمىز. ئاشۇ ئىنسانلارنىڭ مەسىلىسىنى كۆزدىن كەچۈرىدىغان، بۈگۈن ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان بىر دۆلەتنىڭ ئاشۇ يەردىكى ئۇيغۇرلارغا، قازاقلارغا، قىرغىزلارغا، شەرقىي تۈركىستان خەلقىگە ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇملىرىنى كۆزدىن كەچۈرۈشنىلا، مەخسۇس مۇشۇنى، بۇ تىجارىي بىر زىيارەت ئەمەس، باشقا زىيارەت ئەمەس، مۇشۇنىڭ توغرا بولۇپ بولمايدىغانلىقىنى ئىسپاتلايدىغان بىر زىيارەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھەر قانداق ھازىرغىچە مۇھاجىرەتتە ئېلىپ بېرىۋاتقان 70 يىللىق نامايىشلىرىمىز، يىغىنلىرىمىز ھەر قانداق بىرىمىزگە قارىغان چاغدا ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە. بۇ دېگىنىمىزدەك 70 يىلنىڭ ياقى ئېلىپ بېرىۋاتقان پۈتۈن نامايىشلىرىمىز بىر تەرەپكە، بۇ نامايىش ياكى بۇ زىيارەتنىڭ ئالدىدا ئېلىپ بېرىلىۋاتقان پائالىيەتلىرىمىز بەك مۇھىم. شۇنىڭغا بىز دۇنيا قۇرۇلتىيى بولايلى، باشقا تەشكىلاتلار بولسۇن، باشقا خەلقئارا تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ، بۇ بىرى بۇ دوكلات ئېلان قىلىش، ئىككىنچى بۇ زىيارەتنىڭ قانداق بىر زىيارەت بولىدىغانلىقى ھەققىدە بۇ ئالىي كومىسسار ئىشخانىسى بىلەن كۆرۈشۈش، ئۇلارغا بېسىم قىلىش ئۈچۈن تىرىشىۋاتىمىز. 200دىن ئارتۇق خەلقئارالىق تەشكىلاتلار بىرلىشىپ، ئۆتكەن ئايدا ئوچۇق بىر خەت ئېلان قىلغان. يەنە بىز ئايرى-ئايرى خەتلەرنى ئېلان قىلدۇق، خەتلەرنى ئەۋەتىۋاتىمىز، بەزى تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز، كونكرېت تەلەپلەرنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. بۇ ھەرىكىتىمىزنى ئەڭ ئاخىرقى كۈنگىچە، ئەڭ ئاخىرقى مىنۇتقىچە داۋاملاشتۇرىمىز. يەنى بىز جىم تۇرۇۋالساق، بىز ئۇخلاپ ياتساق ۋە ياكى بولمىسا بارىدىكەن، ئۇ مۇنداق بولامدۇ، خىتاينىڭ پايدىسى بولۇپ كېتەمدۇ دەپ ئۈمىدسىزلىنىپ ھەرىكەت قىلساق، بۇ داۋانى قىلمىساق بولىدۇ. بىزنىڭ مەقسىتىمىز بولمايدىغاننى بولىدىغان قىلىش، قىيىن نۇقتىلارنى بېسىپ ئۆتۈپ كۈرەش قىلىش. ئاسان بولىدىغان بولسا ھەممە ئادەم قىلالايدۇ. بىزنىڭ ۋەزىپىمىز شۇنىڭغا ئەڭ ئاخىرقى تىنىقىمىزغىچە تىرىشچانلىقىمىزنى كۆرسىتىش. چۈنكى دۇنيانى مۇشۇنداق ھەرىكەتلەر بىلەن، مۇشۇنداق بېسىملار بىلەن، مۇشۇنداق نامايىشلار بىلەن، مۇشۇنداق ھەرىكەتلەر بىلەن ئۆزگەرتەلەيمىز، پىكىرلەرنى ئۆزگەرتەلەيمىز. جىم تۇرۇش بىلەن بولمايدىغان گەپ. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ رولىغا، ئېلىپ بېرىۋاتقان ئورنىغا، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئورنىغا سەل قاراشقا بولمايدۇ. پەۋقۇلئاددە مۇھىم. خىتاي ئەلچىخانىلىرىنىڭ، يەنە بىر سوئالىڭىز، خىتاي ئەلچىخانىلىرىنىڭ ئالدىدا نامايىش قىلساق توغرىمۇ؟ خىتاي ئەلچىخانىلىرىنىڭ ئالدىدا نامايىش قىلىشىمىز كېرەك. چۈنكى سىزنىڭ ئۆيىڭىزنىڭ ئالدىغا ئىككى ئادەم كېلىۋېلىپ، كەچكىچە كۇتۇر، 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 سىز بىئارام بولىسىز. يەنى ناھايىتى ئۇيغۇرچە، ناھايىتى زاغرا تىلدىكى ئاددىي بىر ئوخشاتساق، ئۈچ-تۆت ئادەم كېلىۋېلىپ، كەچكىچە دېرىزىڭىزنىڭ ئالدىدا سىزنى تىللاۋەرسە، سىزگە قارشى ھۇجۇم قىلىۋەرسە، قانچىلىك بىئارام بولىسىز؟ ئەڭ ئەقەللىسى شۇنچە. شۇنىڭغا بىز بايراقلىرىمىز بىلەن خىتاي ئەلچىخانىلىرى، خىتاي كونسۇلخانىنىڭ ئالدىدا نامايىش قىلدۇق دېگەن گەپ، خىتاينى بىئارام قىلىمىز دېگەن گەپ، خىتاينى ساراسىمىگە سالىمىز دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن خىتاي نامايىشلىرىمىزدىن چۆچۈپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن خىتاي نامايىشقا كەلگەن ۋاقىتلىرىمىزدا ۋىدېئولارغا ئېلىپ، ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىزغا بېسىم قىلىشقا پۈتۈن رەزىللىكلەرنى ئىشلىتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئەلچىخانىلىرىنىڭ ئالدىدا بولىدىغان نامايىشلارغا سەل قارىماسلىقىمىز كېرەك. بۇلارنى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئالدىدا بۇ قېتىم بولىدىغان نامايىشلارغا ۋە باشقا پائالىيەتلەرگە سەل قارىماسلىقىمىز كېرەك. پۇرسەتنى چىڭ تۇتۇۋېلىشىمىز كېرەك. چۈنكى ئوخشاش كۈچ، ئوخشاش ئېنېرگىيە، ئوخشاش ئىستراتېگىيە بىلەن ئوخشىمىغان شارائىتتا، ئوخشىمىغان پۇرسەتلەردە ئېلىپ بارغان كۈرەشنىڭ نەتىجىسى، ئۈنۈمى ئوخشاش بولمايدۇ. بۇ قېتىمقى نېمە؟ مانا مۇشۇنداق بىر پۇرسەت. شۇنىڭغا بۇ پۇرسەتنى قولدىن بەرمەسلىكىمىز كېرەك. قېرىنداشلىرىمىز بىر كۈنىنى رۇخسىتىنى سوراپ، بىر كۈن رۇخسىتىنى سوراپ، بىر كۈن جاپالىق بولۇپ قىلساق، بەلكىم ھاردۇقىمىز چىقىدۇ. مۇشۇ كۈرىشىمىز بىلەن خەلقىمىزنىڭ تەقدىرىدە ئۆزگىرىش بولۇپ قاپ قالسا ئەجەب ئەمەس. كۆپتىن كۆپ رەھمەت ب د ت توغرۇلۇق، شۇنداقلا نامايىش توغرۇلۇق بەرگەن چۈشەنچىڭىزگە. ئەڭ ئاخىرىدا ئەمدى قوشۇمچە، مەخسۇس مۇشۇ قېتىمقى زور نامايىش توغرۇلۇق كەڭ ئۇيغۇر جامائەتچىلىكىگە بىر ئىككى ئېغىز چاقىرىقىڭىز بولسا، شۇنى ئاڭلاپ، سۆھبىتىمىزنى شۇنىڭ بىلەن ئاخىرلاشتۇرساق. رەھمەت. پۈتۈن ئۇيغۇر خەلقىگە، بولۇپمۇ ياۋروپادىكى قېرىنداشلىرىمىزغا، ئەلۋەتتە، 2018-يىلى 11-ئايدا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئالدىدا نامايىش قىلغانتۇق، ئۇنىڭ ئۈنۈمى ھەققىدە بۇ يەردە دەپ ئۆتتۇق. 20 دۆلەت، 20 يېقىن دۆلەتتىن، ئاشۇ ئاۋسترالىيەدىن، يېڭى زېلاندىيەدىن ھەتتا، كانادا، ياپونىيە، ئامېرىكا، ياۋروپادىكى دۆلەتلەردىن كەلدى. كېلىپ، نامايىشقا قاتنىشىپ، 2 سائەت، 3 سائەتتىن كېيىن يەنە ئاشۇ يېڭى زېلاندىيەگە كەتكەن قېرىنداشلىرىمىز. بۇ مانا بۇ ۋەتەنپەرۋەرلىك. ئاشۇ خىزمەتنىڭ، ئاشۇ قەھرىمانلىقنىڭ نەتىجىسىنى كۆردۇق. بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا مۇنبەرلەردە. 2018-يىلى 4-ئايدا ياۋروپا كومىسسىيىسىنىڭ ئالدىدا نامايىش قىلدۇق، 5000 كىشىلىك، ئوخشاشلا 20دىن ئارتۇق دۆلەتتىن، يەنە ئاشۇ ئاۋسترالىيە، ھەتتا يېڭى زېلاندىيە، ئامېرىكا، كانادا، دۇنيانىڭ ياۋروپا، ياپونىيە، ھەممە دۆلەتتىن قېرىنداشلىرىمىز كېلىپ، ئاشۇ نامايىشقا ئىشتىراك قىلىپ، شۇ كۈنى كەچتە كەتكەن ئىنسانلىرىمىزغا شاھىت بولدۇق. مانا مۇشۇنداق روھ بولغاچقا، بۈگۈن خىتايدەك بىر قۇدرەتلىك دۆلەتنى بىز بىئارام قىلىۋاتىمىز. خىتايدەك بىر دۆلەتنى مەلۇم مەسىلىلەردە ئارقىغا قەدەم ئېلىشقا، خىتاينىڭ ئۆزىنى ئاقلاشقا، دۇنيادا بىزگە قارشى تېخىمۇ ئىستراتېگىيىنى ئۆزگەرتىپ تۇرۇپ، كۆز بويامچىلىق قىلىدىغان بىر ۋەزىيەتكە، ئوسال بىر ۋەزىيەتكە، خىتاينىدەك بىر دۆلەتنى جىنايەت ئۆتكۈزۈۋاتقان، ئىرقىي قىرغىنچىلىق ئۆتكۈزۈۋاتقان، مۇشۇنداق بىر جىنايەتچى، قاتىل بىر دۆلەتلىك سىمۋولنى يارىتىشقا سەۋەب بولالىدۇق. شۇنىڭغا مەن بۇ يەردە قېرىنداشلىرىمىزدىن دەيدىغىنىم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمىز ۋاقتى بولسا كېلىپ، ۋاقتى بولسا دېدىم-دە مەن بۇ يەردە، ئەسلى ۋاقىت ھەممە ئادەم ئالدىراش. بىر كۈنلۈك ۋاقتىمىزنى چىقىرىپ، بۇنى بىر زور مىللىي مەجبۇرىيەت دەپ تونۇشىمىز كېرەك. تارىخىي بىر ۋەقە دەپ تونۇشىمىز كېرەك. 70 يىلدىن بۇيان مەن قىلغان ئەڭ چوڭ بىر داۋاغا قوشقان تۆھپەم ۋە پىداكارلىقىم دەپ تونۇش كېرەك. ئاشۇنداق دەپ تونۇغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ئاشۇ يەرگە كېلىپ، ئەتىگىنىسى كېلىپ، نامايىش تۈگىتىپ، كەچتە ئۇچۇپ كەتسە، بۇرۇن قىلغانغا ئوخشاش، بۇ قېتىم 2018-يىلدىكىدىنمۇ مۇھىم بۇ قېتىمقى نامايىش. شۇنىڭغا مەن پۈتۈن قېرىنداشلىرىمدىن، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى، بولۇپمۇ ياۋروپادىكى ئەمدى قېرىنداشلىرىمىزدىن جۈمە بىر كۈنلۈك ئىشىمىزدىن سورايلى، سورايلى، سوراپ، ئاشۇ جەنۋەگە كېلەيلى، كېلەيلى. ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى نۇرغۇنلىغان چەت ئەللىك دوستلىرىمىز بار، ئۇلارغا تەشۋىقاتىمىزنى قىلايلى. 2018-يىلى ئاساسىي جەھەتتىن شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇرلار قىلغان بۇ نامايىشنى. جەنۋەدىكى نامايىشقا خوڭكوڭلۇقلار، تىبەتلىكلەر ئىشتىراك قىلدى. بۇ قېتىم ئۇلار بىلەنمۇ ئالاقە قىلىۋاتىمىز. ئۇلارمۇ قاتنىشىدۇ. ئەمما بۈگۈن دۇنيادا ئامېرىكىدىن ھەتتا ياۋروپاغىچە، ئاسىياغىچە نۇرغۇنلىغان دۆلەتلەردە ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈۋاتقان ئوقۇغۇچىلار، ياشلار، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ئۇيغۇر دوستلىرى كۆپەيدى. بىز ئۇلارغىمۇ تەشۋىقاتىمىزنى كۈچلەندۈرىمىز. قىلساق، بەلكىم بۇ قېتىم 2018-يىلدىكى ب د ت نىڭ ئالدىدا بولغان نامايىشتىنمۇ ھەيۋەتلىك بىر نامايىش قىلالايمىز. چۈنكى بىزنىڭ بۇ دەردىمىزنى بىلگەن، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇپ يېتىپ، بىز بىلەن بىر سەپتە تۇرۇۋاتقان خىرىستىيانلار، يەھۇدىيلار، مۇسۇلمانلار، ھەر خىل دىندىكى، ھەر خىل مەزھەپتىكى، ھەر خىل ئىدېئولوگىيەدىكى ئىنسانلىرىمىز بار. شۇنىڭغا بىز بۇ ئەتراپىمىزدىكى دوستلىرىمىزنى سەپەرۋەر قىلايلى. مۇشۇنداق بىر نامايىشىمىزنىڭ بارلىقىمىزنى بىلدۈرەيلى. ئوخشىمىغان تىللاردا ھەر قايسى دۆلەتلەردە ياشاۋاتقان تەشكىلاتلىرىمىز، پائالىيەتچىلىرىمىز ئۆزىمىزنىڭ دوستلىرىمىزغا، ئۆزىمىزنىڭ فېيسبۇكلىرىدىكى نېمىلىرىمىز بىلەن، ئۇقتۇرۇشلىرىمىز بىلەن، تىۋىتتېر ئاككونتلىرىمىز بىلەن، ئادرېسلىرىمىز بىلەن، ئىنستاگرامدا ھەر خىل شەكىلدە تونۇشتۇرايلى. بىرسىمىز 10دىن ئادەمنى تونۇشتۇرساق، 10 ئادەمدىن بىرسى كېلىپ قالسا، بىز ئۈچۈن غەلىبە. شۇنىڭغا بۇ يالغۇز دۇنيا قۇرۇلتىيى ئورۇنلاشتۇرغان بىر نامايىش دەپ قارىمايلى بۇنى. بۇ پەقەت بىز بۇنىڭكى رۇخسەت ئىشلىرىنى قىلىۋاتىمىز. بۇ نامايىشنى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى قىلىدىغان بىر نامايىش. بۇ نامايىش پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، چەت ئەلدىكى پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ ئورتاق تۈزەلتىشى بىلەن ئېلىپ بېرىپ بارىدىغان بىر نامايىش، پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ بىر نامايىشى، شۇنداق دەپ بىلەيلى. پىكىر ئىختىلاپلىرىمىزنى بىر ياققا قايرىپ قويايلى. كۆز قاراشلىرىمىزدىكى پەرقلەرنى بىر تەرەپكە قايرىپ قويايلى. بىر-بىرىمىزگە بولغان ھۇسۇمەتلىرىمىزنى بىر تەرەپكە قايرىپ قويايلى. بۇ پۈتۈن، ئەگەر ۋەتەنپەرۋەر بولساق، پۈتۈن نىيەت مەقسەتلىرىمىز بىلەن خىتاي ھۆكۈمىتىگە ئاتىدىغان، ئالىي كومىسسارغا بېرىدىغان ئەڭ روشەن بىر مېساج ۋە ياكى بىر سىگنال بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن پۈتۈن دۇنيادىكى ۋەتەنداشلىرىمىزنى بىر كۈنلۈك ۋاقتىمىزنى سەرپ قىلىپ، جەنۋەگە 5-ئاينىڭ 13-كۈنى يېتىپ كېلەيلى. ئۆزىمىزنىڭ مىللىي، ۋىجدانىي، دىنىي، ئىنسانىي مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىشنىڭ ئەڭ ياخشى بىر پۇرسىتى دەپ تونۇپ، بۇ نامايىشقا ئىشتىراك قىلايلى دەيمەن. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، ئەگەر ھەر خىل سەۋەبلەر بىلەن پەقەت كېلەلمىگەن قېرىنداشلىرىمىز بولسا، بۇنىڭغا ماددىي ياردىمىنى ئاتىسۇن، ئەۋەتسۇن، چۈنكى گوللاندىيەدىن، بېلگىيەدىن، باشقا يەرلەردىن ئاپتوبۇسلارنى تۇتۇشىمىز كېرەك. ئاپتوبۇسلارنى تۇتۇشىمىز كېرەك. ئۇ يەرگە كەلگەنلەرگە ھېچ بولمىسا بىر چۈشلۈك تامىقىنى بېرەلىشىمىز كېرەك. بىر چاي ياكى بولمىسا بىر بوتۇلكا سۇ تەقدىم قىلالىشىمىز كېرەك. ھېچ بولمىسا كېلەلمىگەن قېرىنداشلىرىمىزنىڭ ئاشۇ ئاپتوبۇس كىراسى ئۈچۈن، باشقا يەرلەردىن ئۆزىنىڭ ماشىنىسى بىلەن كېلىۋاتقانلارنىڭ يول كىراسى، بېنزىن پۇلىنى بېرەلىشىمىز كېرەك. مۇشۇنداق قىلىپ، يەنە بىر-بىرىمىز بىلەن ھەمكارلاشساق، ۋاقتى بار، ئەمما كېلىش ئۈچۈن يول كىراسى تاپالمايۋاتقان، بېنزىنغا پۇل تاپالمايۋاتقان ۋە قىيىنچىلىق بولۇۋاتقان قېرىنداشلىرىمىزغا ماۋۇ جەھەتتە ھەمكارلىق قىلىش ئارقىلىق بىر-بىرىمىزنىڭ كەمچىلىكىنى تولۇقلاپ، ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بىر نامايىش ئورۇنلاشتۇرۇۋالغان بولالايمىز. مېنىڭ خىتابىم مۇشۇ. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ پروگراممىمىزغا كەلگىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ناھايىتى ياخشى، ئېسىل بىر سۆھبەت بولدى. بىز خىزمىتىڭىزنىڭكى تېخىمۇ چوڭ ئۇتۇقلارغا ئېرىشىشىنى ئۈمىد قىلىمىز. قۇرۇلتايغا ئەڭ ياخشى تىلەكلەرنى تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىللە پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىزنىڭمۇ قىممەتلىك دىققىتىگە رەھمەت. سەھىپىمىزنى تېخىمۇ ياخشىلاش ئۈچۈن پىكىر تەكلىپىڭلار بولسا قارشى ئالىمىز. ئەزىز كۆرۈرمەنلىرىمىزنىڭكى قانىلىمىزغا ئەزا بولۇشنى، ھەمبەھىرلىشىشنى، بۇ سۆھبىتىمىزنى ھەممە يەرگە تارقىتىپ، پۈتۈن جامائەتنىڭكى، پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى بۇ قېتىمقى مۇھىم نامايىشقا دەل ۋاقتىدا قاتنىشىشقا ياردەمدە بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. خۇشۋاق بولۇڭلار. ئاللاغا ئامانەت. رەھمەت.